السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، سارے بھائی ٹھیک ہوسو۔ تے ویور، اڄ دی ویڈیو وچ تہاکوں سمجھاوݨ والا کہ اگر تہاݙا موبائل گھر دے وچ کوئی چھوٹے چھوٹے ٻال چیندن، گیماں کھیݙدن، تو چارج تے لیندے وے، وت او چا گھندن، تاں او موبائل دا طریقہ کیڑھا ہوسی، تہاکوں کیویں پتہ لڳسی کیڑھے بندے چائے؟ سوری، اے تاں پتہ نہ لڳسی کہ کیڑھے بندے چائے۔ جیڑھے ٹائم تساں رکھ کے تھوڑا پولے تھیسو، جیڑھا ٻال چیسی، موبائل کوں ہتھ لیسی، موبائل وڳݨ شروع تھی ویسی۔ یا تہاݙے موبائل کوئی چوری کرݨا پیا سی تاں او چوری وی نہ کریسی، کیونکہ تہاݙے موبائل دی آٹومیٹک لائٹ ٻلݨ شروع تھی ویسی۔ تے مثال ہے کہ او وڳݨ لڳ ویسی، ٹون اوندی چلݨ لڳ ویسی۔ او ٹون کیڑھی ہے، او ایپس کیڑھا ہے، او ونڄ کے تہاکوں جیہا طریقہ سمجھانا میں۔ ٹھیک ہے، میرے کول موبائل ہے والا بٹناں والا، جو ݙیکھ سڳدے وے، ایندے وچ ٹچ وی ہے پیا۔ ہک منٹ، اے ݙیکھ سڳدے وے۔ تے ایندے وچ او والا ایپس جیڑھا تہاکوں میں ݙساوݨ والا، ایندے وچ نہیں لڳدا۔ جیڑھا چکر ہے، بھاویں بٹن ایندے وچ پائے، جیڑھا سسٹم ہے، ایندے تے نہیں لڳدا۔ او میں لیساں ایں موبائل تے، جیڑھے موبائل تے تساں میری ویڈیو ݙیکھدے پئے وے ایں ٹائم، تے ولا تہاکوں میں ایں موبائل دے رزلٹ نال او والی ویڈیو ݙکھیساں۔ اے تہاکوں میں رزلٹ ݙکھاواں، ایندا رزلٹ گھٹ ہے پیا، ݙیکھ سڳدے وے، ایندا رزلٹ بالکل گھٹ ہے۔ اے ݙیکھو، تے واتی میں کوشش کرنا تہاکوں ایندے رزلٹ کلیئر بݨا کے ݙکھیساں ویڈیو۔ تے ولا او ٹون وڳسی ایں موبائل دے وچ جیڑھے تے ہݨ ویڈیو بݨدی کھڑی ہے، کیونکہ میرے کول ٻیا ٹچ موبائل تے ہے کونا، تہاکوں ویڈیو کلیئر رزلٹ نال ݙیواں۔ تے ڄلدے پئے موبائل سکرین تے، اتھاں ونڄ کے تہاکوں میں سمجھانا اے سسٹم کیویں لڳسی۔ ویور، میں پہنچ ڳیا موبائل دی سکرین تے، ݙیکھ سڳدے تساں۔ تے اتھوں کول بعد اے والا ایپس ہے پیا، اے سامݨے کھڑے تے چور the option تے بڑا کھڑے، کوئی موبائل چوری کردا پئے وچوں، تہاکوں کلیئر فوٹو الڳ میں ݙکھینا، یا تساں ݙیہدے پئے وے۔ اے والا ایپس کیویں کر گھنسو اوپن، تے کیویں چلیسو، تو دیر لوڈنگ گھنسی ولا چل ویسی۔ ولا اے والی پٹی پوری تھیسی، پٹی تھی ڳئی ہے۔ بعد تساں اتھاں گڈ والے آپشن تے کلک کر ݙیسو، جیڑھا سامݨے تہاکوں ݙسدا پئے، ان تے کلک کریسو۔ اے ݙیکھ سڳدے وے، موبائل چوری کرݨا پئے تاں موبائل وڳݨ شروع تھی ویسی۔ ݙیکھ سڳدے وے، اوں کول بعد تساں نیکسٹ کر ݙیسو، اوں کول بعد او حیران تھی ویسی، ݙیکھ سڳدے وے کہ ایندا الارم کیویں وڳے۔ تے ولا اڳوں تے نیکسٹ کریسو تے اے تساں ݙیکھ سڳدے وے سسٹم جو کا تلے چینج تھیسن، اے ولا تہاکوں اڳوں میں سمجھانا۔ اے ݙیکھ سڳدے وے، اتھاں تساں ٹون چینج کر سڳدے، جیویں کہ ٹون تہاکوں میں پہلے سݨائی ونڄاں۔ ݙیکھ سڳدے وے، ہک ٹون ہے، اے ٻئی ٹون ہے پئی، اے تساں سݨو۔ ݙیکھ سڳدے وے، باقی وی ٹوناں ہن پیاں، ݙیکھ سڳدے وے، ڈھیر ساریاں۔ اے ݙیکھو، تے ویور، میں فی الحال ایں ٹائم لینا پیاں اے والی ٹون، اوں کول بعد ٹون جیں تساں لیسو، اے تہاݙی جیڑھی مرضی جو ہوئی، اوں کول بعد اتھاں کلک کریسو۔ اوں کول بعد جیڑھا ہتھ the option بڑا کھڑے، اتھاں تساں لیسو، اتھاں میں موبائل کنوں رکھ گھناں۔ اے ویور، ہک منٹ، ایندا رزلٹ صحیح کونی میرے موبائل بٹناں والا۔ اچھا، ویور، میں ہݨ رکھدا پیاں تے تساں ہݨ ایکوں اتھاں کلک کریسو۔ اے ہک منٹ ویور، ایکوں تھوڑا بیک کرݨ ݙیو۔ اے 10 سیکنڈ آویسن، سیکنڈ جیڑھے آسن نا، کہہ ݙیندے کہ کریندے۔ کول بعد ویور، اے ݙیکھو تساں لڳ ہے۔ ٹھیک ہے، اے آپشن لڳا لڳ۔ تے ہݨ میں چاوݨ والا موبائل کوں۔ اے ݙیکھو، ݙیکھ سڳدے وے، اے ہݨ شروع ہے، ایویں بند نہ تھیسی۔ اوندا لاک اوندے کول ہوسی، جے میں ٻیا لاک ملاں، او نہیں کھلدا۔ جے تک او لاک نہ آسی، او بند نہ تھیسی۔ اے ݙیکھو، میں او لاک لایا نہ پیا، ونڄ کے تے ولا اتھاں کر ݙیساں میں آف۔ ݙیکھ سڳدے وے، اے سسٹم نے ولا تہاکوں ݙسائی ونڄاں، آواز ہٹ ویسی۔ سو لائن تے کلک کریسو، سیکنڈ آپشن 6 سیکنڈ، 6 سیکنڈ بعد مثال کہ لڳ ویسی، جیویں کہ لڳ ڳیا، ٹھیک ہے، تہاݙا موبائل کیوں خطرہ کوئی ہلیسی، اے ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھ سڳدے وے، ولا تساں کوئی کر کے بند کر ݙیسو۔ اچھا ویور، اے سسٹم ہے نا جیڑھا تہاکوں میں سمجھایا میری موبائل دے اتے جیکا، تے ویڈیو وی میں کوشش ٻہوں کیتی ہے، میں آہداں کلیئر آوے، ولا ایندا میں رزلٹ بݨیساں، تو ݙیکھدے پئے اس ویڈیو کوں۔ تے اے سسٹم ہے، تہاݙے موبائل کوئی وی چوری نہیں کر سڳدا، تساں اپݨے موبائل کوں، او موبائل دا چور تساں لبھ سڳدے وے، جتھاں وی موبائل اپݨے کول رکھ ݙیو، کوئی مسئلہ نہ ہوسی، کیونکہ جیڑھا الارم لڳا پیا ہوسی، جیڑھا کوئی چیسی الارم وڳݨ شروع ہوسی۔ موبائل تہاݙے کول کوئی بندہ وی مثال اتھاں پائے تے کوئی جو خطرہ ہلیسی نا، موبائل تہاݙا وڳݨ شروع تھی ویسی۔ اے ہئی اڄ دی ویڈیو، اگر ویڈیو اچھی لڳی ہے تو ویڈیو کوں شیئر کرو چا، لائک کرو چا، چینل کوں سبسکرائب ضرور کرو چا۔